الحمد لله حمدا كثيرا كما أمر. الصلاة والسلام على سيد البشر. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. وقال رسول الله صلى الله عليه وسلم: الصلاة عماد الدين. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف بوانت۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. تئی پجار، تئی کردار، تئی بستار ہر کس زانت۔ تئی پجار، تئی کردار، تئی بستار ہر کس زانت۔ تو ئے صادق امین یکیں، ترا ہم مار گارے زانت۔ اے زانت و زانگ ءِ قصہ مدام ربا کتگ سرجام، کہ دست بندیں سنگاں نبی ءِ کلمہ را زانت۔ گواہاں اے چرن درستیں، گواہ دنیا ءِ ہر سہدار، کہ گوجے لا الہ وانیت، وتی اوں واجہ را زانت۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ ءِ گوشداروکیں اسلامی برات و واجہاں، مروچی 13 دسمبر 2024 عیسوی، ما اور شما جمعہ ءِ نماز ءَ چہ پیسر قرآن و حدیث ءِ مختصریں درسے ءِ توکا شامل انے۔ دعا بکنے اللہ رب العالمین مئے گوں شمئے حاضری ءَ را وتی بارگاہ ءَ قبول بہ فرمائینی۔ منی محترمیں دوستاں، اللہ رب العالمین ءَ وتی پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ را انچیں شان عطا فرمائینتا کہ اللہ ءِ حبیب صلی اللہ علیہ وسلم ءَ صرف انسان نہ زاناں، بلکیں دنیا ءِ ہرچ مخلوقے کہ ہستیں، آ درس واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را، واجہ شان ءَ را، واجہ مقام ءَ را، واجہ رتبہ ءَ را پجا کاراں۔ جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ گوشی، یک دیہاتی، یک گوجے شکار کن، زوری ہمے گوج ءَ را سفر ءِ واسطہ در کے۔ اچانک آئی ءِ چم یک جماعتے ءِ سرا کپاں کہ لہتیں مردم مچاں نشتگاں۔ تو آ دیہاتی کش و کرا جست کن، علی من هذا الجماعة، اے جماعت ءِ سردار کئے ایں؟ اے جماعت ءِ، اے خوبصورتیں جماعت ءِ مستر کئے ایں؟ تو جواب دیگ بی، اے جماعت ءِ مستر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ایں۔ تو اے مرد چونکہ واجہ نشتا، کش و کرا صحابہ نشتگاں، راہ نیستا، چونکہ دیہات ءِ گا مجلس ءِ احترام ءَ چہ ناواقف ءَ، آئی ءَ درسیں مردمان ءَ چو کنارہ کنان کو، دیما اتک واجہ ءِ کرا اور اشتات۔ گوشتی کہ یا محمد، ما اشتملت النساء، گستاخی اندازے ءَ واجہ گوما پیش ات کہ اے کہ ہرچی جنین ءَ، جنین توبہ نعوذ باللہ ترا چی زیادہ دروگ نہ بنداں۔ اللہ ءِ نبی خاموشیں، گوش دارگا ایں۔ پدا آئی ءَ گو، اے محمد، لولا ان تسمینی قومی عجولا، اگر منی قوم والہاں منارا ای وڑ مگوشتیں تو بلائیں جلد بازی ئے، بلائیں بے وقوفی ئے، گڑا ما ترارا قتل کتگا اور وتی قوم ءِ تمام مردمانا خوش کتگا۔ بلے چونکہ منا اے چیزے خوفے کہ یکے منارا چی گوشی، اے بے وقوفی یک مردمے کشتگی۔ گڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ کرا عمر بن خطاب نشتگا، آئی ءِ تلوار ہر ٹیمبا گستاخ رسول ءِ سر ءِ قلم کنگ ءِ واسطہ تیارا۔ گوشتی، دعنی اقتله یا رسول اللہ، اے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، منارا بل، من اے گستاخا را قتل کئیں۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، بل ایشیارا۔ پرچا؟ واجہ فرمائیں، اے عمر، اما علمت ان الحلیم کاد ان یکون نبیا۔ تو زانے کہ اللہ نبی ہمائی ءَ را بنائینی کہ آئی ءِ توکا بردباری بہ بی، آئی ءِ توکا صبر مان بہ بی، صبر ءِ مادہ بہ بی۔ قریب ایں کہ اے وڑیں مردماں اللہ پاک نبی بنائینی دنیا ءَ دیم the. صبر بکن۔ پدا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ حضرت عمر ءَ چہ بعد اے واقعہ ءِ توکا بلائیں سبقاں، چونکہ ما واقعہ مکشی مکمل بہ بی، سبق ءَ پہ دیمے جمعہ انشاءاللہ۔ واجہ پدا اے دیہاتی ءَ را گو، اعرابی ءَ را گو کہ تو چونیں مردمے ئے؟ تو منی مجلس ءِ عزت و احترام نہ کنگا ئے؟ آ چے چیزیں کہ ترا اے گپے سرا آمادہ کتا، تو اتکگے ادا بس زبان اردو اے مئے مجلس توکا بدتمیزی کنگائے؟ تو آ دیہاتیا دگہ ہچ نگو۔ گوشتی کہ ما لات اور عزی منارا قسمیں کہ ما تو محمد سرا ایمان نیاری۔ لات اور عزی بلائیں بت۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہچ نگو۔ پدا ہمیں دورانا حضرت عمر فرمائنی کہ آئی آستوک کے تلا، آ زمانے آستوک اے گونڈیں آستوک نہ بوتا، دراجیں و مزنیں آستوک بوتا۔ آئی آستوک کے تلا چیا گوجے کشے، اللہ نبی دیما دور دا۔ فطرحہ یدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، واجہ دیما کہ چو دور دا، فوراً گوشگا لگے، ان آمن بک الضب لآمنت بک۔ اگر اے گوج تئی سرا ایمان بیاری، گڑا من بھی تئی سرا ایمان کاری۔ بلے حضرت عمر فرمائنی، گوج بھی مرتگیں گوجیا، اے نہیں کہ زندگی نی بی بی، مرتگیں گوجیا یہ شکار کتا، ذری شکار کو مرتا نا، مرتگیں گوجی، اے اگر تئی سرا ایمان بیاری تو من بھی تئی سرا ایمان کاری۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ گپ ہمیں وڑیں، گوشی آؤ، اگر اے ایمان بیاری من بھی ایمان کاری۔ تو صحابہ گوشن کہ اللہ نبی آ، انچو کہ ما پیسرا شمے دیما گوشتگا کہ واجہ دست، واجہ زبان، واجہ بول، واجہ چم، اللہ انچو بے مثال بنائیں تگاں۔ واجہا دستے گوما چو اشارہ کو۔ اشارہ ای کو، بلے صحابہ کرام گوشن کہ گوج وہدی کہ گپ جنگا لگے، انچو گپ جنگا درسیں کش و کرے مردم آئی گپانا سمجھگا ات کہ چی گوشگائیں۔ عربی ایشا روشن فصیح اللسان، یعنی انچیں زبانیا گپ جنگ کہ مردم تی گپانا بسمجھاں۔ جیسا کہ ما بلوچی ہوں، ما انچو شمارا بسمجھاری نہیں کہ شما منی گپاں بسمجھے۔ عربی مردمی انچو کلام بکن کہ آ مردم ایشی گپاں بسمجھی۔ گڑا ہمے وڑا حضرت عمر فرمائنی، گوج کہ گپ جنگا لگے، سجیں کش و کرے مردماں گوجے گپاں اشکو۔ اللہ پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یا ضب، اے گوج، گوج جواب دیگا لگے، لبیک و سعدیک یا رسول رب العالمین۔ اے محمد، اے اللہ ءِ پیغمبر، بگوش، من حاضر اوں، منی نیک بختی ایں کہ تو اے محمد منے گوجارا توار جنگائے۔ واجہ کہ یکے را توار بجا اور پدا واجہ محبت گوما یکے را توار بجا، آئی مقام و درجہ کجا بیتیں؟ نو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم آ گوجارا جست کو، من تعبد، اے گوج، کئی تو عبادتا کنے؟ تو آ گوجا گو، الذی فی السماء عرشہ وفی الارض سلطانہ۔ ما ہما ذات عبادتا کئیں کہ آئی عرش آسمان سرائیں۔ ما ہما ذات عبادتا کئیں کہ آئی بادشاہی زمین سرائیں۔ وفی البحر سلطانہ۔ ما ہما ذات عبادتا کئیں کہ آئی راہ دریائے توکا۔ چہ مئے راہ زمین سرا نا، دریائے توکا راہ پٹگ گرانیں۔ ہمے واسطہ گوجا گو کہ اللہ ءِ راہ کجائیں بھئی؟ حالانکہ اللہ درسیں جاگہیں، بلے آئی ءَ یک انچیں جاگہے نام گے کہ آودا انسان واسطہ راہ بنائینگ گرانیں، مشکلیں۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام واسطہ اللہ پاکا دریا را راہ کو پیش داشت۔ گوج گویا کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ہما واقعہ نیمگا اشارہ کنگا۔ دیما گوج گوشگا لگے، وفی الجنۃ رحمتہ۔ ما ہما اللہ عبادتا کئیں کہ جنت آئی رحمتانی نامیں، وفی النار عذابہ، ما ہما ذات عبادتا کئیں کہ جہنم آئی عذاب نامیں۔ پدا انشاءاللہ دیمے جمعہ ای واقعہ پدا من تشریح بیان کئیں۔ پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، یا ضب من انا، اے گوج، گڑا من کے اوں؟ تو آ گوج گوشگا لگے، انت رسول رب العالمین وخاتم النبیین، قد افلح من صدقک وخاب من کذبک۔ اے محمد، تو اللہ رسول و اللہ پیغمبرے۔ اے محمد، تو آخری پیغمبرے۔ ترا چی بعد دگہ پیغمبر نیتیں۔ اے محمد، ہر کا ترارا بمنی آ کامیاب بی۔ اے محمد، ہر کا ترارا ممنی آ ناکام بی۔ تو اعرابیا گو، اشہد ان لا الہ الا اللہ وانت رسول اللہ حقا۔ من گواہی دئیں کہ اللہ چہ علاوہ کس عبادت لائق نہیں۔ من گواہی دئیں تو اے محمد اللہ سچا و پکائیں پیغمبرے۔ ہاں، وہدے کہ دیہاتیا گوجے اے گپاں اشکو، مرتگیں گوجے گپاں اشکو، دیہاتیا کلمہ ونت مسلمان بو۔ نو دیہاتیا کہ کلمہ ونت، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، الحمد للہ الذی ہداک الی دین الاسلام۔ اے دیہاتی، تمامیں تعریف ہما اللہ ئیگاں کہ آئیا ترارا دین اسلام نیمگا آؤ، ترارا دین اسلام ہدایت دا۔ پدا واجہ فرمائیں، اے دیہاتی، اے ہما دین کہ اے دینارا کہ لا یقبلہ اللہ بالصلاۃ، اے دینارا اللہ پاک نمازا چی بغیر قبول نہ کن، ولا یقبل الصلاۃ الا بالقرآن، اور اللہ رب العالمین نمازارا بغیر قرآن قبول نہ کن۔ واجہ چے گو؟ تو مسلمان بوتگے، نو مسلمانی نماز پابندیا بکن۔ پرچا؟ اے نہ کہ تو بس ما دیندار اوں، ما فارغ اوں، الا، بلکہ اے دینارا اللہ پاک ہما وقتا قبول کن جب تو نماز بوانے۔ پدا واجہ فرمائیں، نمازارا بھی اللہ پاک ہما وقتا قبول نہ کن جب تک تو قرآن را موانے۔ دو حدیثاں منی عزیزاں، واجہ فرمائیں، الصلاۃ عماد الدین، نماز دین ستون، دین پلر۔ پہ دگہ جاگہ یا واجہ فرمائیں کہ لا صلاۃ الا بفاتحۃ الکتاب، اللہ رب العالمین بغیر الحمد نمازا را قبول نہ کن۔ نماز بوان، قرآن بوان، تو نو مسلمان بوتے۔ کلمہ وان۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ واجہ ہمے مجلس توکا، ہمے دیوان توکا، اے مردا را الحمد شریف یاد دا۔ دیہاتی انا ذہن تیزا۔ الحمد یاد دا، یاد کو۔ پدا واجہ اشیارا قل ہو اللہ یاد دا۔ مئے کرا عموماً یکی نوک کہ نماز را سکی، بن نماز نہ وانتا، نوک نماز را سکی، آئی را ہم اولی سرا الحمد یاد بدے، پدا قل ہو اللہ یاد بدے۔ الحمد و قل ہو اللہ کہ یاد داتا نا، چہ قل ہو اللہ احد، آخر چی دال ایں۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ آخر کہ دال، دال، دال پیداکیں، آ دیہاتیا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را بچار چی گو؟ آ دیہاتی گوشگا لگے، واللہ ما سمعت فی بسیط، اللہ ءِ قسم، اے وڑیں کلام ما پیسرا اش نہ کتا۔ اے انچیں کلامے، شعرے گوشے، شعرے نئیں۔ عامیں کلامے گوشے، عامیں کلامے نئیں۔ واجہ فرمائیت، ان ھذا کلام رب العالمین ولیس بشعر۔ اے دیہاتی، اے کہ کلاما من تئی کرا وانگا اوں، الحمد من ترارا یاد دا، قل ہو اللہ من ترارا یاد دا، اے عامیں کلامے نئیں، شعرے نئیں، کائنی کلامے نئیں، بلکیں اللہ رب العالمین ءِ کلامے۔ پدا اللہ رب العالمین سورۃ الحاقہ ءِ توکا بیان کا، فرمائنی، وما هو بقول شاعر قلیلا ما تؤمنون ولا بقول کاہن قلیلا ما تذکرون تنزیل من رب العالمین۔ شاعرانی کلام نئیں قرآن، کاہن و جادوگرانی کلام نئیں قرآن۔ اے کلام ہما کلامے کہ رب العالمین ءَ وتی ذات مقدسہ چی ونتا، وتی پاکیں پیغمبر ءِ دل ءِ توکا نازل فرمائینتا۔ اے عامیں کلامے نئیں۔ اے دیہاتی، اشرا شعر مگو۔ اے جادوگرانی کلام نئیں۔ اے کئی کلامے بھئی؟ زورے گوما، کئی کلامے؟ اللہ ءِ کلامے۔ پدا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکیں دیوانے، یکیں مجلسے، واجہ صحابہ کراماں گو، فاعطوہ، نو اے کہ نوک نوک غریب مسلمان بوتا، اشی ءَ را چیزی بدیے۔ آ صحابہ اتاں، آہاں اے نچارے کہ منی سرا زکات فرض ایں یا کہ اناں۔ ہاں؟ آہاں اے نچارے من نصاب ءِ مالک اوں یا کہ اناں۔ صحابہ کراماں اے نچارے کہ منی کرا سور و نقرہ استیں یا کہ اناں۔ ارے صحابہ آں اے نچارے کہ من بینک بیلنس ءِ مالک اوں یا کہ اناں۔ آنی کرا اگر 2 کلدار اتاں یکی داتی۔ صرف 2۔ 2 نہ اتاں یکی داتی۔ ہاں؟ دو جوڑا گد اتاں یکی داتی۔ اللہ اکبر۔ جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ صحابہ آں اے دیہاتیا را ہمینچو دا کہ اے دیہاتیا اے سامان چست کت نہ کتاں۔ اے صحابہ کرام آئی جذبہ دین ءِ واسطہ آہاں وتی مال، جان، چک و اولاد، لوگ و جاگہ درو قربان کتاں۔ صحابہ کرام ہمینچو داتے۔ حضرت عمر گوشی کہ من گندگا اوں کہ اے اعرابی، اے دیہاتی سامانانا چست کت نہ کنگا ایں۔ ہمیدا یک صحابی نشتگا، مشہوریں صحابی، حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ۔ جناب حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ فرمائیں، یا رسول اللہ، من اے دیہاتیا را یک اشتری دیگ لوٹاں۔ آ زمانہ اشترانی توکا یک اشتری ءَ را بختی اشتر گوشگ بوتا۔ بختی، بختی اشتر یعنی اعلیٰ قسم اشتر۔ انو جیسا کہ گاڑیانی توکا اعلیٰ قسم گاڑی بی، ہاں، 5 کروڑے گیں، 6 کروڑے گیں، ہمیں بسم۔ عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ عرض کو، یا رسول اللہ، منی کرا بختی اشتری بھی ہستیں، آئی اچ کسترین ہستی، آئی اچ کسترین ہستیں، بلے ما اشیا را بختیا چی کمو کسترین اشتری دیں۔ یعنی ہمیں بسم اے زمانہ آ گوشگ لوٹگائیں کہ ما اشیا را 90 لکھ گاڑی دئیں۔ چنچو لکھ بھئی؟ اے عامیں گپ نہ بوتگاں۔ ہما زمانہ ما شما بدیستیں اور شما بزانتے کہ اشترے آ وہدا چے قیمتی بوتا۔ بزانتے شما، اے مئے گو شمئے درسیں اے پیریناں، ہاں؟ آ زاناں کہ مئے وقت چون گوستا اور انوگیں وقت چونے۔ بہرحال، عبدالرحمن بن عوف گو کہ ما ہمے اشترا لوٹیں کہ دیہاتیا بدئیں۔ گڑا یا رسول اللہ، من ایشی بدلہ چی ملی؟ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے عبدالرحمن، تو ہما اشترے کہ ناما گرگائے، واقعی تو ہما اشترا را گندے ایشرا بدیے، اور تو زانے اللہ ترا چے دا؟ گوشتی کہ نعم یا رسول اللہ، بگوش من اللہ اے اشترا را کہ میں دیہاتیا، اے غریبا، اے بزگا را دئیں، اللہ منا را چے دنتے؟ تو اللہ پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لک ناقۃ من در جوفاء۔ اے عبدالرحمن، اللہ رب العالمین ترا قیامتا یک ہنچیں اشترے داں کہ آ اشتر خالصیں موتی گوما تیار کنگ بوتا۔ وقوائمها من زبرجد اخضر، اور آئیے پاد خالصیں زبرجد سنگے گا اور سوریں پاد باں۔ وعنقها من زبرجد اصفر، آ اشترے گردن خالصیں زردیں کلرے زبرجدے بیتیں۔ وعليها عودج، وعليها عودج، وعلى عودج استبرق۔ اللہ رب العالمین اے اشترے سرا پدایا پالامی جاں۔ آ پالام، آ پالام پدا یہ سرا یک انچیں گدیریں استبرق، سندس، خاصیں قسمیں گدیریں۔ ہما اشترے سرا، اے عبدالرحمن، وہدے کہ تو آ اشترے سرا سوار بے، تمر بک کالبرق الخاطف۔ تو اے عبدالرحمن، وہدے کہ اشترے سرا نندے، اے اشتر ترا را پل صراطا چی انچو گوازینی، جیسا کہ یک بجلی شم و گروکی ببیتیں۔ اے عبدالرحمن، اے اشترا تو دنیا توکا کہ دیے، اے دیہاتیا را، غریبا را، نوک مسلمان بوتا، گڑا اللہ رب العالمین ترا اشیا چی بہتریں اشتری قیامت عطا فرمائنی۔ ادا چی اے واقعہ پدا اے اعرابی، حضرت عمر گوشی، اے اعرابی درت ڈنے نیمگا شو۔ لوگا نوں روگائیں، سامان گونا، اشترے گونا، دیستی کہ 1000 دگہ دیہاتیاں، چنچو؟ 1000۔ پدا ہزاریں دیہاتی 1000 اشترے سرا سواراں۔ نمبر 3، ہر یکیارا یک یک تلوارے گونے، چنچو باں؟ 1000۔ ہر یکیارا یک یک نیزہ گونے، چنچو باں؟ 1000۔ 1000 تلوار، 1000 نیزہ۔ اے دیہاتیا اشانا دی گوشی، این تریدون، کجا روگائے؟ گڑا اے درسیں مردماں گو، نقاتل هذا الذي يكذب ويزعم انه نبي، ما ہما مردے کشگا روگا ہاں کہ آ گوشی کہ ما پیغمبر و نبی ہوں، جناب محمد مرادیں۔ اشاں گو بوشتے، ہمدا بوشتے، شما زانے آ کئے شما اے کشگا روگائے؟ آیا پوریں پدا واقعہ، ہما گوجے دیما کپا، گوجے گپ جنگ، ہاں، صحابہ کرامانی حیرات، اے درسیں واقعہ کہ سنائینتاں۔ حدیث توکائیں، آ اللہ نبی کرا ملاقات کہ اتکاں، اللہ نبی را چادر سرا چو نشتگا۔ درو سواریں سرا ایر اتکاں، واجہ گما دستی ملارین اور واجہ دستی چکتاں، کلمہ، درساں کلمہ ونت کہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ درو مسلمان بوتاں۔ اے واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کمالیں، واجہ اللہ پاک ءَ واجہ را یک انچیں شانے عطا فرمائینتا۔ ہمے واسطہ امیر بخش تنزیل گوشی، بلے سبحان اللہ ءِ آواز شمے بیتیں۔ شریں نا؟ فرمائینتی تئی پجار، تئی کردار، تئی بستار ہر کا زانت۔ تو اے صادق امین یکیں، ترا ہم مار گارے زانت۔ اے زانت و زانگ ءِ قصہ مدام ربا کتگ سرجم، کہ دست بندیں سنگاں نبی ءِ کلمہ را زانت۔ ہاں، پدا اے گوج والا، اللہ اکبر کبیرہ، اے گوج والا کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیما اے گوجا را دور داں، چون عالمے بی، چونکہ ٹیم آخری آئیں، انشاءاللہ تعالی پد اے حدیث ءِ پوریں تشریح انگا بچتا، پد ہمے دا چہ انشاءاللہ وتی بیان شروع کناں۔ اللہ رب العالمین منا اور شمارا دین ءِ فہم و سمجھ نصیب بفرمائنی۔ وما علینا الا البلاغ المبین۔